گپ ءَ اتیں بلوچی ءِ نامداریں سازگر واجہ رسول بخش زنگشاہی ءِ گوما۔ بیا پدا ما وتی گپاں برجاہ داریں۔ واجہ ما ترا اے جست ءَ کنیں، اگاں تو سروز مہ جتیں اے وہد ءَ تئی چی شوق بوتگ ءَ؟ منی شوق ہچی نہ بیتگ، دگہ چیزے من نہ زاناں کہ منی شوق دگہ چیزے نہ بیتگ بغیر چہ سرود ءَ۔ انوگیں وہد ءَ کہ کمیں تعدادے ءَ کہ پہلوان انت کہ آ شعر گوشاں، شمئے خیال ءَ کجام گشندہ ایں کہ مردم آئی ءَ اوست بست کن کہ آئی ءَ بلوچی داشتہ؟ دنیگہ من دگہ جاگہ نہ گندگاں بغیر چہ خواجہ احمد ءَ۔ ہاں۔ ہاں۔ گڑا ما بلوچی ءِ اے پڑ ءَ انچو اے تئی گپ ناامیدی ءِ نیمگ ءَ نہ روت کہ مئے اگاں ہما گشندہاں گوشتہ پہ وتا دگہ مردم پیداک نہ کتہ یا؟ نہ، نہ روتیں۔ بلوچی ءَ کسے بداری، قومے بہ بیت، راجے بہ بیت، بلوچی چہ دستا نہ رو۔ ہاں، بلوچی مزنیں گپے، بلوچی چہ دستا نہ رو، بلے ہما قومی بزوری۔ منی مقصد گوشگ ایش ات کہ ادو تو وتی شاگردانی لہتے نام گپت، جی۔ کہ آہاں تو سکارینگ ءَ، یہ تو تئی چک ہم ہوار کہ تو آیاں گوشگ ءَ۔ دگہ ہما کہ مزن نامیں گشندہ بوتگ، آہانی چوشیں شاگرد ہستاں کہ آ دیما امیدی ہستیں اتک کناں یا آہگا؟ جوان، بل من نہ اشکتہ صاحب۔ آ مزنیں مزنیں شاعرانی کہ بیتگاں، من چک دنگا نہ اشکتگاں، پلانی چک پاد آتکہ شاعریں۔ یا ملا غلام قادر ءِ، یا حاجی کمالان ءِ، یا ملا جان محمد ءِ، یا قادر بخش شاعر ءِ، شان من نہ اشکتگ، شان چکے پاد بیتیں۔ دیم دورا نماسگی و انچینی بلکیں آ شات بزیریتی۔ مئے دمگا لہتے گشندہ کہ آ لہتے اے دنیا استیں و لہتے نیستیں و لہتے انچو پیر و عاجزیں کپتہ۔ ما وہدے آہاں گوں دچار کپیں، یک مایوسی و دلپروشی، آ کجام جنجالاں، آ کجام جیڑہاں کہ یک دلپروشی کہ خصوصاً ہما کہ کلاسیکل گشندہاں، کلاسیکل نیمگا ما کائیں، آ کجام جیڑہاں، کجام جنجال انت کہ مردم دلپروشی نیمگا آ دلپروشی ہمے چیزیں کہ قوما ویل داتگاں۔ ہاں۔ ہو، دلپروشی دگہ ہچ نہ، چہ قوم ءَ۔ قوم کہ مردم ءَ زیریت ءَ، آ سب آئی دل ہم نہ پروشیت، آئی شاعری ہم نہ رو۔ آئی پگر کنت، منی پت، منی پت ءَ جتا، منی پت چو عزت بیتا، چک ہمے چیز ءَ زیری، نماسگ ہمے چیز ءَ زیری۔ وہدے گندی کہ من ءَ اگہ بیماری یے گے مطلب، اگاں مثلاً مریض بیتوں، من ہچی نہ بی، لوگ توکا من بے شام بے سبارے بیتوں، کسی من کمک نہ داں، گڑا ہما چوک گوشی، گوشی من پتا انچو زحمت کشیں، جا۔ اشی ما پاہدے نہ گندے، سوچ تی کارا مکنی، دل پروش چمدا بی۔ اگہ قوم بزیری کہ شام سبارے آئی ورگ تام برابر بی، او محفل و دعوت و سیر آروس بی، آئی دل نہ پرشی، آئی چوک چہ نماسگ جنان کن رو۔ باز وشیں گپے۔ اچھا، یک چیزے ما گندگ ءَ ایں کہ اے نوکیں گشندہ کہ اتکگ آں، سوت گشگ آں، جا۔ آہانی آہگ ءَ گوں گوشے یک مزنیں تبدیلی اتکگ۔ تبدیلی کجام پیمیں تبدیلی، مثبتے یا منفی؟ پیسرا اے بوتگ کہ مردماں وتی سوراں یا دگہ مراگشانی توکا کلاسیک ءِ گشندہ کلاسیکل لوٹائینتگ، شپانی شپ نشتہ شعر گوشتہ۔ انوں کہ اے نوکیں گشندہ کہ اتکگ یا نوکیں میوزک دیما اتکگ، آیا شما مارے کہ اے نوکیں میوزک ءَ شمئے کلاسیک ءِ سرا اثرے دور داتہ؟ اثر ایشی انت کہ ہنی آیانی وقتی، جوان وقتی۔ آ قدیمی پیریں کماشانی وقت زمانگ آ شتہ۔ انچو نے؟ ہنی دراتکہ جوانانی، جوانانی گیشتر حب گوں بنجو، گوں باجا و وتی گانا ایں۔ چیکہ واجہ مصر برا کہ عارف ءِ گا، چین مردمے کہ خدا مردیں نور خان ءِ گا کہ وفات بیت۔ اشانی سکا سوت گانا شہجان ءِ گیں۔ اے ہنی جوانانی ہمے چیزیں۔ بلے آئی ءِ کپگ کہ اے پیسرا اے من ترا گوشت کہ دیوان ءَ مراگشاں گیشتر باز اے پیمیں ملا کمالان، قادر، غلام قادر یا دگہ کہ آئی پیمیں مراگش دیوان سک باز بوتگ۔ مرچاں ما گندگ ءَ اے نہ بوگ ءَ اے دیوان۔ نہ بوگ ءَ نیست۔ کم انت۔ آئی ءِ سوب اش انت کہ آہاں وت نہ سکارینتگ، مردم دیما نیارتگ۔ یا نوکیں موسیقی ءَ نقصان تاوان۔ نہ، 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 ہما نہ سکارینتگ، دیما نیارتگ۔ موسیقی چہ کار داری پہ آئی ءَ؟ آئی ءَ گوں آئی ءَ تعلق نہ، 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 تعلق نہیں۔ ہمے نور جان، ہمے شہجان، ہمے وقت ءَ بیتگاں، حاجی کمالان زندہ بیتگ، غلام قادر زندہ بیتگ، ما نہ دیتگ کہ ما بکپیں۔ ہو۔ ما سیر جتگ، دعوت جتگ، آیاں جتگ۔ صحیح۔ باز، باز وشیں گپے۔ تئی چی واہگے ہستیں کہ تو، تئی زندگی ءِ مزنیں واہگے کہ تو وتی زند ءَ ساز و زیمر ءِ توکا یک انچیں چیزے کنگ بلوٹ ئے کہ آ یادگار بیت، تو چے کنگ لوٹ ئے؟ منی ہمشی انت کہ مردمے کہ منا ہنی کہ من کپتگ و عاجز اوں، کماش اوں۔ ہنی بایدیں بلوچ قوم کہ ہما داستانے کہ پیسرا بیتہ لوٹی کہ منی چکاں برباد مکنت، منی چکاں سب کنت، چمی سازا پست مکن، گڑا کمکی۔ چہ منا کمک مدن، منی چکان دلپروشی، منی چک می سازا نزیرا۔ من مریض اوں، منی چک ہچی نگندی کہ منا ببا ڈاکٹرے ءَ۔ ما اگاں منی جنین نادراہ ایں، زرے نی منا پول تو، پولی منا نی کہ من زیران برو ڈاکٹری ءَ۔ چہ بلوچ قوم کہ منا دعوت مدنت، کمک مکن، من چہ کجا ای کاروں دیانی، منا ملکے ءَ، ڈگاری ءَ، چی ءَ؟ راست گوشے۔ سر، تو حاجی احمد ءِ گوما تو پیسرا آئی ءِ تعارف و تعریف ءَ کنگ ءَ ات ئے۔ جی ہاں۔ آئی ءِ گوما تو نزیک ئے، شعر گوش ئے۔ حاجی احمد ءَ تو چون گندئے؟ آ چونیں گشندہ ئے؟ آ سوت ہم گوشی، ہاں۔ شعر ہم گوشی؟ آ شعر چاری دیوان ءَ۔ اے دیوان شعر ءِ گیں، آ شعر جن۔ چار کماشیں مردم نشتہ۔ گندی کہ چار جوان ءَ کہ شعر ءِ حب ءِ نی چو کم دل پشت ایں، گڑا وتی شروع کن گانا ءَ و سوت ءَ، کشتہ منا گلا منی باگ ءِ بلبلا، جنان کہم شانڈو۔ کشتہ منا گلا باگ ءِ باگ ءِ بلبلا۔ بلبلا۔ منا سک وش بی۔ جی ہاں۔ گوشداروکاں وش بی۔ ہاں، شینی۔ شرپمندیں چاروکاں، ایش انت مئے ہمنیاد ءِ گوما واجہ رسول بخش زنگشاہی۔